de moto, c'est quelque chose qui serait peut-être envisageable pour pouvoir communiquer beaucoup plus dans l'année et pas seulement se voir une fois par an pendant 4 jours où les automatismes, on les oublie pendant 11 mois et le 12e mois, c'est pas facile en 4 jours de tout remettre en route. Voilà. Sinon, en gros, vous êtes satisfait? Ouais, c'était super. Ouais, je crois que c'était super. C'est la 2e fois qu'on vient ici sur le côté sportif et c'était vraiment extra. Voilà. Au niveau accident, il y a certaines personnes qui ont dit qu'il y avait des accidents graves. Moi, je pense qu'il n'y avait rien de grave à déplorer. Ça fait partie des sports mécaniques. Vous, en tant qu'organisateur, si vous aviez un seul mot à dire à propos des accidents, justement. Écoutez, je pense que les partenaires, que ce soit au niveau secours, médical, commissaire, ça s'est super bien passé. Heureusement pour nous, je touche du bois, mais vous savez que depuis 15 ans qu'existe le Mototour en France, nous avons la chance, peut-être de la chance et peut-être un peu de métier de savoir-faire, de déplorer aucun accident tragique au Mototour. Voilà. Et on l'a vu encore aujourd'hui, malgré que les gars se sont battus, qui ont été très vite. Des fois, c'était la fin de l'hiver, donc c'était un peu poussiéreux avec du sable, etc. Il y a eu des accidents, mais il y avait de la protection, il n'y avait pas de vitesse de courbe terrible, et finalement, ça s'est très bien passé. Même s'ils ont été malades, blessés, c'est dommage pour eux, mais ils rentrent. Et j'en ai vu ce soir encore en fauteuil roulant avec un pied cassé, une omoplate, je crois que vous l'avez croisé aussi. Et le gars a dit, écoutez, c'est le jeu, c'est comme ça, c'est mon sport, c'est ma passion et je l'assume. Écoutez, Monsieur Saint-Thomas, je ne peux que vous remercier encore une fois au nom de la Tunisie, au nom de Radio Med, d'avoir été parmi nous. Et puis je vous souhaite un très très bon retour. Et puis je vous dis à la revoyure, comme on dit. Écoutez, moi je vous donne rendez-vous l'année prochaine et vous avez promis d'être là sur 2 roues. J'espère bien aussi. Même une étape, ça sera vraiment super. Voilà, ça sera fait. Merci, à très vite. Merci. Voilà, donc rendez-vous à l'année prochaine كما قال سام توماس المنظم نتاع الموتو تور سيري كان فرحان برشا وان شاء الله السنه افيك 100 كال كونكورون عام جاي نتمنى انه يكون النومبر هذا يكون دوبلي باثنين بثلاثه بوركوا با عنده 15 سنه الموتو تور في فرنسا ما فما حتى حادث ابار الحادث نتاع صديقنا دونك لا سعد نتمنى له الشفاء بيان سور كي دي اورغانيزاتور دي اوسي سبونسور دونك باش نحكيو مع البي دي جي داجيل سي نبيل سميده باش يحكي لنا علاش جوستومون il était présent وكان سبونسور نتاع الموتو تور سيري نسمعوا سي نبيل. سي نبيل سميده bonjour. اهلا وسهلا. شنو احوالك؟ Le PDG d'Agile, la SNDP, donc la Société nationale de distribution de pétrole, et vous êtes surtout le sponsor du Moto Tour Série. Vous avez répondu présent à l'appel sans hésiter. À la khata, vous croyez en tout ce qui est sport mécanique et surtout vous croyez en ce beau pays qu'est la Tunisie et développer surtout son tourisme, c'est les bulles. Merci beaucoup Hind pour cette occasion. D'abord, on exprime notre joie et notre fierté d'être parmi vous. Agile sponsorise les sports mécaniques. On est présent sur ce créneau depuis quelques années, que ce soit avec toi pour les voitures, tout ce qui est sport mécanique auto, cette fois-ci et plusieurs autres fois pour les sports mécaniques moto. Et puis on est fiers parce que c'est une manifestation internationale. Je pense qu'elle a rassemblé plus qu'une dizaine de nationalités. Un circuit formidable au sud tunisien, là où on est bien présent sur votre circuit. Vous avez visité nos stations. Nous, à travers ce soutien-là, on veut dire à nos citoyens tunisiens qu'on est présent, qu'on est à côté de ces manifestations sportives un peu spéciales, orientées mécaniques, et pour dire un peu la qualité de nos produits comme support et comme outil technologique pour les courses mécaniques. Et puis, je pense que les participants ont vu de visu dans quelle mesure Agile, elle est bien représentée, qu'elle soutient ces manifestations pour l'économie tunisienne aussi, parce que ça crée de l'activité, pour le tourisme saharien, ça crée du mouvement, et on est content pour tout le monde. Exactement. واحنا شفنا من الحصان الوحيد اللي هو اللوغو d'Agile البرشا حصانية puisque on avait plusieurs dizaines de chevaux sur les motos. Tout le monde s'est rassemblé pour des départs في الكيوسك نتاع Agile نتاع تطاوين et s'est rassemblé surtout pour mettre de l'essence dans vos stations spécialement. Donc pour moi c'est un côté positif parce que Agile a su s'imposer d'une manière subliminale en ne disant pas aller dans nos stations mais huma directement مشاو parce que ils ont
aimer ce soutien d'Agile au sport mécanique sénégalais. Oui, tu me donnes là une occasion pour dire d'abord, c'est la force de notre réseau. On est présent. Notre réseau, c'est notre force de frappe. On a un grand programme ambitieux pour le développer plus, pour le rendre plus moderne. Donc, on a beaucoup de travail. On est fiers d'abord de son implantation géographique en termes de nombre. On est bien représenté un peu partout dans pas mal de localités dans notre beau pays. Et puis là, s'il s'approvisionne, notre marque, c'est le cheval, c'est la puissance, c'est la vitesse, c'est l'élégance. Et c'est un peu les valeurs du sport mécanique. C'est la puissance, c'est la vitesse, c'est l'élégance de ces courses-là. Et puis nous, en tant que marque commerciale, on veut bien nous associer à cet aspect-là où il y a la jeunesse, où il y a la compétition, il y a le challenge, et il y a des challenges entre Tunisiens et internationaux, et dire que notre pays est un pays ouvert. On a des champions qu'on sponsorise, qu'on soutient. Toi, tu étais championne aussi et qu'on te soutient. Et tu es assez proche de nous. Et on veut bien aussi soutenir d'autres champions dans ces sports-là. J'étais pas championne, je le suis toujours. Mais tu es champion. Mais non, tu étais championne lors de rallye. Oui, mais tu es championne permanente. Je suis toujours en activité. Et je suis plus que jamais tout à fait. Présente. Je pense il faut être présent pas seulement en tant que concurrente. C'est bien de faire de l'assistance, c'est bien de promouvoir aussi la marque comme Agile Honea. C'est bien de faire de l'assistance, c'est bien de faire des médias. Parce qu'en fait, donc on a vraiment besoin de présence d'un pétrolier. Et là, c'était vraiment un coup fort qu'a justement fait Agile en étant présente à ce Moto Tour série qui a vraiment été positif à 100%. Quelques petites chutes, mais sans heurts, sans problème, comme dans tous les sports mécaniques. Mais en tout cas, tout le monde était très content de votre présence et nous vous en remercions. Autre chose à ajouter par rapport à vos participations futures dans les sports mécaniques? Oui, c'est un créneau stratégique, c'est un choix. On va continuer sur cette lancée-là. On va développer les sports mécaniques avec des champions tunisiens. On cherche des futurs champions et qu'on veut soutenir et qu'ils maintiennent des parcours d'excellence. Eh ben, il y en a, on va vous présenter. On a par exemple Tarak qui est arrivé 3e sur le Moto Tour avec des moyens très très limités, mais il n'y a pas que lui, il y a beaucoup de futures graines de champions chez nos motards, dans nos voitures aussi. Inch'Allah, Agile تقف معاهم وإنشالله يا ربي تكون معناها la société nationale par excellence qui est derrière, qui est le moteur justement de ces champions sénégalais. Nous supportons, nous sommes avec nos champions à leur côté et ils peuvent frapper à nos portes et on va répondre au présent. Ça, j'en doute pas du tout. Je vous remercie beaucoup pour votre présence, pour votre soutien et à très bientôt Sénégal. Merci beaucoup Henda pour toi pour cette occasion et toutes mes félicitations pour l'effort fourni et la belle réussite qu'on vient de vivre ensemble. Merci beaucoup. Merci. Donc, c'est un choix stratégique. Et donc, c'était le PDG d'Agile, Sinébil Smid, qui était très, très content de sa participation en tant que sponsor. Bad sponsor ou bad l'organisateur. Simadi Bachhamba, donc le président de la Fédération Moto, Bjahkina, à la Taqimou, le rallye Moto Tour Series. مهدي بشحامبا بونجور. وي عسلامة. Alors رئيس الجامعة نتاعنا نتاع الدراجات النارية موجود tout au long de ce moto tour series qui s'est bien passé. كنت تعطينا شوية فكرة على انطباعاتك أنت على الإديسيون هذيا. والله je pense que كل شيء تعدى بالكدا, tout s'est bien passé. Bon, on a eu quelques petites chutes في النهار الأول والنهار الثاني. Des petits blessés, des petites fractures, c'est quelque chose d'acceptable. L'organisation, elle était présente. Toute la couverture médicale, elle était plus que suffisante. Les blessés ont été pris en charge à temps et comme il faut. Et tout s'est très très bien passé pour nous. دور الجامعة في هذا الكل شفنا اللي vous êtes omniprésent et vous êtes partenaire de ce moto tour série. شنو كان دور الجامعة في تنظيم هذايا؟ Est-ce que c'est au niveau des commissaires? Est-ce que c'est au niveau de la logistique? كيفاش صار مهدي؟ Bon, قبل كل شيء l'organisateur François Ouyorteli, il a commencé à avoir un intérêt pour ce moto tour en Tunisie. كلمني وتقابلنا
في mois de mai عام 2017. On a mis en place les grandes lignes, وتفاهمنا على le programme plus ou moins. Donc nous avons été l'initiateur de cette épreuve. Donc احنا نشرفوا عليها parce que nous sommes une entité l'autorité sportive, donc tout le volet sportif تحتنا نحن. Tous les commissaires, on a fait 3 séminaires avec un moniteur. Enfin, le professeur, c'est monsieur Gilles Planchon, de la Fédération française. C'est le spécialiste des rallyes routiers. Il y a les 3 séminaires avec des examens à chaque fois. Les commissaires ont obtenu une licence nationale pour pouvoir exercer sur ce type de rallye. Donc, on s'occupe de tout le volet sportif. La partie logistique, elle a été confiée à un opérateur privé. Fitous, Fitous, logistique, c'est Kayseb. En même temps, avec ce rallye, ça coïncide avec la 3e manche du championnat de Tunisie. Et cette 3e manche a été organisée par le club TRC. Donc c'est une épreuve organisée, on va dire, par conjointement entre la fédération, l'association et le club TRC. Le club TRC et un club français. حاجة اللي نحسبوها عليك الكل كنا الحق on a été très touchés, c'est que la fédération a pris en charge aussi les frais de l'Asad, donc notre motard tunisien qui a subi un accident, et ça il faut remercier la fédération d'être présente. باقي خاطر برشا عباد باقي يقولوا لا الجامعة ما تقفش معنا، نشوفوا في برشا رياضات خاصة الرياضات الفردية باقي عندنا مشاكل، يقولوا الجامعة ما وقفتش معنا. احنا شفنا اليوم اللي جامعة الدراجات النارية وقفت مع الموتار نتاعها وتكفلت بالمصاريف الكل، que ce soit au niveau du transport de l'ambulance, que ce soit au niveau de l'hôpital. Et ça, qu'est-ce que vous pouvez en dire, Mehdi? والله هذا هو دورنا، ونحن نشوف كلنا on était présent avec le rallye. Notre délégué, si Shams Zemzmi, il était le commissaire délégué mandaté par la fédération, membre du jury pour suivre le rallye, عاد نهار كامل في السبيطار البارح avec Silas Saad blessé. Il ne l'a pas lâché une minute. وانا باتصال معاه كل ساعه بالتليفون، ومعاه سي طاهر وبعدين pour tout le staff médical. Dès qu'on a senti qu'il y avait un besoin qu'il soit rapatrié par ambulance, par ses propres moyens, que son état de santé était encore un peu fragile, tout de suite on a pris la décision de prendre en charge tous les frais. وطلبت من سيتاهر باش يوفر له امبولانس من في الصباح تروح بيه ويكون احنا لو بوت نتاعنا سي لو ماكسيموم دو sécurité, c'est sans ناخذ حتى ريسك. On est là pour s'assurer que tous les pilotes soient assurés, au moins assurés de toutes les manières. Donc tous les frais seront remboursés par l'assurance, et on a pris en charge les frais de transport, bien sûr. Il n'était pas question pour nous de le laisser loin de chez lui. Notre objectif, c'était de le ramener à Tunis dans les meilleures conditions. Donc le Mototour Series se termine, et de nouvelles perspectives, de nouveaux programmes pour la fédération de moto. Bon, pour ce qui est de cette année, on a encore le championnat rallye routier vient de se terminer, c'est la 3e manche et la finale. Il nous reste encore le championnat cross, le championnat enduro. On a aussi le championnat tourisme, il reste encore 4 manches. Bon, d'ici juin, tout sera terminé. Et notre principal événement, ça va être du 11 au 15 octobre prochain, où nous organisons le FIM Mototour des Nations. C'est un rallye qui est organisé par la Fédération internationale, qui est confié chaque année à une fédération dans un pays pour l'organiser. Donc cette année, c'est la Tunisie. On a été candidat. On a eu 100% des votes lors de la commission début février, fille Genève. Et ce sera un rallye touristique, c'est du tourisme. Donc sur route. Sur route. Il n'y a pas de chrono. C'est du tourisme 100%. C'est un peu différent du rallye routier. Il va y avoir 250 participants normalement de plusieurs pays, et voilà, c'est une excellente chose pour nous, excellente chose pour la Tunisie. Pour le tourisme tunisien. Pour le tourisme tunisien. Ça sera basé. On organise cet événement avec le motoclub de Sousse. Nous sommes partenaires dans cette organisation. Le rallye sera basé à Sousse. Ce sera comme un trèfle où chaque jour, 3 étapes, ils font une boucle de 180 km qui associe tourisme, visite culturelle, des sites archéologiques, gastronomie certainement, gastronomique, etc. On va aller à Kérouan, on va aller à Al-Jam, on va aller à Mahdia, on va faire les principaux sites de la région du Sahel. Très bien, merci beaucoup Mehdi Bachham. Donc c'était le président de la Fédération tunisienne de moto. Merci beaucoup. Merci à toi. Merci.
la célèbre enseigne de restauration française Pomme de Pin, installée depuis 2013 en Tunisie. Organise en collaboration avec Newest Catering un savoir-faire pointu, Total et Aigle Royal. Le 3e grand tirage au sort Coupe du Monde 2018. Ça sera le jeudi 15 mars à la station Total Autoroute Grand-Bélia et sera diffusé en direct sur les ondes de Radiomed. Soyez nombreux pour gagner un billet d'avion pour la Russie, 4 jours en hôtel 4 étoiles, ticket de match Tunisie-Belgique. Infoline, visitez notre page Facebook Pomme de Pin Tunisie. ميكاميد. كنا دونك مع مهدي باشحامبا رئيس جامعة الدراجات النارية. بالمناسبة هذه نحب نحيي الدراجين الكلهم اللي كانوا موجودين واللي ما كانوش موجودين في الموتوتور سيريز، تبارك الله عليهم كلهم شرفونا. نحب نتمنى كيف الشفاء العاجل لصديقنا لسعد عروة بعد الحادث اللي تعرض له. وباش نتعداو ديريكتومون الان فولي كي تري تري امبورطون في الراليي جوستومون اللي هو لو ترونسبور لاسيستانس اي لا لوجيستيك مع بالحسن زنيدي لو جيرون دو لا سوسيتي بيلكار اللي كان موجود معنا في الرالي الكل اللي جوستومون بور سوكوبي دو لاسيستانس دي موتار. بالحسن زنيدي. سي بالحسن زنيدي عسلامة. عسلامة مرحبا بك. Donc bien sûr propriétaire de Belcar, compte l'assistance tout au long de ce rallye, donc le Moto Tour série. Chofnek bien présent. Là, vous avez ramassé beaucoup de motos qui ont fait quand même pas mal de chutes, c'est normal, c'est une course de moto. كنت تحكي لنا شوية على التغطية التقنية نتاع الرالي هذايا, l'assistance نتاعك logistique et technique tout au long de ce rallye. Alors, je suis le gérant de la société Belcar Assistance Transport Logistique Nef et Tunis. On a assuré cette série de Mototour 2018 suite à la demande de l'organisateur M. Sam Thomas. Il a choisi la société Belcar de par l'expérience qu'il a eue avec nous auparavant. Le rallye s'est très bien passé. Donc, par rapport, on va citer les choses dans l'ordre. Donc, il y a eu quand même 100 et quelques concurrents. Et j'ai eu les pistes في تونس وعلى leur piste في les spéciales. L'assistance technique et la couverture, elle commence d'abord من الخروج نتاع les concurrents من l'outil. On a une équipe تبعهم تمشي معاهم حتى اللي يخلطوا l'étape l'année اللي فيها spécial. Fait spécial, il y a un départ bien organisé, chronométré avec les commissaires qui sont présents avec l'organisation de Motoclub TRC qui est le partenaire de Mototour. Et nous sommes là. Donc, une fois le départ est fait, il y a qu'un thème chute ou un حاجة technique ou la panne technique, كيف on intervient tout de suite pour éventuellement récupérer. Il y a le moteur m'ba'douha من piste, il y a le staff médical, il arrive de suite, il récupère le blessé, le motard éventuellement. Donc là, par rapport à cette mototour-ci, il n'y a pas eu franchement, il n'y a pas eu de chute corporelle grave. Il y a eu 2 ou 3 petites chutes de rien du tout, 2 Suisses qui sont à pied, qui sont actuellement là parmi nous, et un Tunisien qui est sous observation, qui a fini, qui a pris la route et rentre vers Tunis. Et donc, on a eu beaucoup de chutes techniques parce que des pistes, mais des endroits, des petits chemins sinueux, des sentiers et tout qu'ils ont dû parcourir. Parmi les concurrents, ils découvrent des choses magnifiques. Donc nous, on était là, on était présents avec notre équipe technique qui est composée de 3 personnes, ou plus le technicien qui répare avec eux le soir quand les machines rentrent dans le parc fermé. Le soir, il y a une autre intervention, يدخلوا les techniciens اللي عنده بطارية اتكسرت ولا اللي عنده ضوء ولا اللي عنده كالبي ولا اللي عنده حاجة يصلحوا له باش الصباح يلقى روحه بري à repartir في الديبار نتاع من غدا الليزون ولا الديبار نتاع من غدا الصباح. Et éventuellement les motos qui sont complètement HS hors service معناها خارج على نطاق العمل نعبيوها في الكاميون وتقعد سونغلي مخبيه حتى لين مولاها نوصلوها لهم غدا نوصلوها لهم يما لفرنسا ديريكتومون والا لبرد حلق الواد اللي هما يقصدوا ربي ويروحوا على رواحهم ويقعدوا في الذكرى في راسهم اللي عداوا ان سيجور اكستراوردينير في الصحراء التونسيه بالنظام معناها بالنسبه للسياحه وبالنسبه للامن. نذكروا الامن ما ننساوش الامن يعطيهم الصحه سواء من حرس ولا من شرطه ولا من جيش اللي معناها يرافقوا فينا من بالدقيقه وشقيقه على حتى شيء بلادنا هانيه ما يرافقوا فينا باش يستحفظوا على هذوما لي توريست اللي هما دي سبورتيف واللي هما جاوا كل عام 50 اليوم رجعوا 100 واش وعام الجاي نرى فيهم تو يكلموا فينا يحبوا يرجعوا اكثر واحنا هذه اكثر معناها نحبوا ان شاء الله الجامعه نتاعنا تزيد تتضامن معنا في لي زاكتيفيتي هذو
هذوما خاطرها ميلها كان حاجه راجعه للسياحه التونسيه اللي هي قاعده تتطور حسب العباد هذوما اللي هما يروحوا يحكيوا اللي مدير واللي بي دي جي واللي طبيب واللي سبورتيف واللي سامبل اوفريي يتكلم ويعاود يجيب معاه عباد اخرين وهذا اش قاعدين نراو في عائلاتهم. الاقتصاد خاطر فما عمله صعبه داخله. صحيح عمله صعبه وريناهم يصرفوا في الفلوس وقاعدين يصرفوا ويشريوا في الارتيزانا ويدوروا في تطاوين ويلوجوا في مطمطش يشريوا ويدخلوا في محشي تطاوين ويشريوا في محشي تطاوين صحيح اكزاكتومون ويشريوا في حتى زرابي والاخر في مطمطه فاش يلوج وهذا فاش يشري سي كيلكو شوز كي بور نو اون بيل كارت فيزيت تروح لفرنسا وتروح لبلجيكا اون ا كوميم دي اوتريشيان دي بلج دي ان المون جو كخوا اي لوكسمبورغ اي بليزيور سويس سي جون لا دي بلج هذوما العباد اللي احنا حاجتنا باش يروحوا يحكيوا على تونس والتنظيم بصفه عامه معناها كما قلتوا معناها وانت وكبتي ذر لي بارتي كلهم يعطيك الصحه فهمتني ولا التنظيم كان في غايه من معناها من النجاح معناها سواء او نيفو دو ليبرجمون في الوتله العباد فرحانين ماكله اكسترا اوردينير ياكلوا فرحانين الصباح معناها ما فماش حتى واحد تو ندور فيهم الكل يكلموني فيكو انا يعرفوا كو موا جو موكوب بالاسيستونس والاسيستونس اكثر حاجه يستحقوا لها ما فماش واحد ما يضحكليش ويقول لي سي تري بيان اون فا ريفينير سي تري بيان سا في بليزير دونك بور موا سي تري امبورتون سي تري امبورتون. حاجه اخرى نجم انا نشكرك عليها بيرسونيلمون على خاطر انت عملت تري تري بو جيست مع الاجانب الكل بغير ما خديت عليهم حتى فرانك زايد خاطر هذيك المساهمه نتاعك باش تنجح الرالي باش تنجح السياحه التونسيه كما قلت والتوريزم دو ليفينمونسيال الموتورات الكل اللي هما اشيس دونك اور سيرفيس عبيتهم الكل على الكاميونه نتاعك انت وتبارك الله يانا كوميم با مال باش تاخذ بهم البابور وباش تروح لهم بهم غاديكا من غير ما خديت عليهم حتى فرانك خديت على عاتق شركه بلكار وهذا يعد عليك معناها من الحاجات اللي انا جابل سا ان اكت دو ناسيوناليزم اي دو باتريوتيزم. افكتيفمون اختي هند ما نجموش نجيو العباد معناتها ساهموا وجاوا وصرفوا وجايين باش هما احنا نحسوا فيهم سورتو هذا سام توما اللي هو لو بروبريتير دو رالي جايب معاه عباد وجايب معاه حتى بوه كي 86 معاه ويرافق فيه ويتبع فيه ويشوف شنو التوانسه قاعده تعمل ويقول له راني عشرة التوانسه في لي زاني 70 ويحكي على التوانسه بالباهي نجيو احنا نهارت لي سي وحل المسكين وفي الصحراء 8 ولا 9 موتورات مروحين كي سون دو فالور معناها موتورات اللي ما تسواش فيهم عشرات الملايين اللي ما تسواش تسوى 15 20 يورو نخليوه احنا غادي يقولوا لا انا تو فا كومونسي نيغوسي هو جبد الشيكي نتاعو قدامك يظهر لي كنت حاضر انت في الريونيون وقال لي اللي تطلب خوذ ونخلصوكم تو سويت قلت له لا احنا رانا عندنا ارونجمون مع الشركه هذه اللي هي تي سي الكلوب واحنا معاكم انتوما وعدناكم باش نكونوا معاكم واقفين حداكم مش تو كي تكسرتوا باش نسيبوكم دونك الى بوكو ابريسي لي نبوه جبدني قال لي شنو نجم نعمل لك وحدك قلت له ما عندك ما تعمل لي حاجه برك تقول تونس شنو هو هذوما التوانسه الحقانيين وهذوما التوانسه ولاد تونس الحقانيين ولاد البلاد اللي يحبوها ولاد الدرابو نتاع تونس ما التوانسه اعطيهم بلادهم تنجح الفلوس تجيب الخدمه ما تجيش بال سكون ابل لوبورتونيزم فهمتني. هذوما لي ميساج بوزيتيف اللي نحب نسمعوهم وهذوما المساهمات اللي نحب نسمعوهم من عند ولاد تونس اللي يعاونوا من غير ما يطلبوا اون كونتر بارتي وهذا شنو اللي عملت شركه بلكار بوجودها كاسيستانس تكنيك اي لوجيستيك معناها elle n'est payée pour rien que pour être là et pour aider justement tous les motards. اختي pour finir ان شاء الله تونس بخير ان شاء الله تونس بخير ان شاء الله السياحه ترجع لنا بكدا خاطر انت بعينيك شفت قداش العباد عينيهم تستنى وتغزر لك السواح كي تعداو شفت من المراه اللي تعمل في زربيه للاخر اللي يصنع في صحن الفخار للي كذا كيفاش يغزروا كيفاش يحبوا العباد يجيو خاطر سي لور في ils ont toujours vécu avec ça من الديبي دي زاني 70 من اللي التوريزم طلع في تونس وهم عباد عايشين هال10 سنين 8 هذوما الاخرانيين اللي نقصت فيهم السياحه عليهم ظاهرين الناس تحس ناس تعبت برشا كالكوز اندستريال وسي تعبوا جماعه الوتله تعبوا زاده لي زوتولي تعبوا فهمتني ولا لي اكتيفيتي باراليل تو سكي معناتها تو سكي ديريكت اي انديريكت لي اكتيفيتي اي ايفونتويلمون المان دوفر اللي تعدى منهم اللي مربوطه ديريكتومون وانديريكتومون بوجود السواح في تونس نعاود نذكر الجامعه يعطيها الصحه الجامعه التونسيه للدراجات الناريه معناها مساهمه ورئيسها يساهم ويتبع في لي زيتاب الكلهم دونك هذا علاش واقف معنا باش احنا نجموا نعاودوا ندزوا هالسياحه بالطريقه اللي احنا نجموا بها كيما انت في ميدانك اللي احنا نعاودوا نذكروه زاد انا نعمل لك انا الانترفيو توا انت في ميدانك كل الرالي اللي مازال كيتعدى وقفت فيه وكذا وفرانسيس معاك والمان وتجري دونك كلنا مع بعضنا يدد هذا احنا ميدان تاعنا رياضه ميكانيكيه هذا اللي نعملوه اعطينا السياسيين والاخرين يعملوا خدمتهم في الميدان نتاعهم باش البلاد الديكول وما ينجموا يهزوها كان ولادها راهي تونس ينجموا يهزوها كان ولادها اللي يحبوها وهذا هو. Voilà donc le message positif de Belhassan Zdeidi. Merci beaucoup, merci à Belkar d'avoir été présente et omniprésente. يعطيك الصحة et à la prochaine édition Inch'Allah et à d'autres rallyes Belhassan. ان شاء الله بارك الله فيكم يعطيكم الصحة شكرا.
كما قلت لكم دونك un rallye c'est des organisateurs, c'est des sponsors, c'est des fédérations, c'est l'assistance mais c'est aussi et surtout des photos. خاطر شنو يقعدوا لنا من الرالي يقعدوا لنا تصاور. وكي نحكيو على تصاور نتاع الرالي ما نجموش ما نحكيوش على صديقنا اسلام حكيري اللي هو l'artiste de la photo. نحب نسمع اسلام باش يقول لنا شنو يخمم في الرالي هذا الكل اللي هو واكبه مده 5 أيام. كي نقولوا رالي نقولوا اسيستانس ميديكال نقولوا اسيستانس تكنيك نقولوا دي كوميسير دو كورس دي كلوب بيان سور مي نقولوا سي دي فوتو على خاطر هذاك شنو يقعد وشنو يتخلد تصور مشى معنا بيان سور لو غران بروفيسيونيل اي لارتيست كوم جو لابيل انا دي سبور ميكانيك اسلام حكيري. اسلام بونجور. اهلا وسهلا شنو احوالك؟ انت شنو احوالك؟ انت اون تا فيو سور توت لي سبيسيال تبارك الله عليك دو تري تري بيل فوتو اي الناس الكل حق تو لي كونكورون فرحانين بيك دو تري بيل بريز. كيفاش جاك هالغرام بالسبور ميكانيك اسلام؟ خاطر الناس الكل يحبوا يصوروا العروسات يصوروا حاجات فيكس، انت هذا فيه برشا تمرميد فيه برشا تعب دون دي كونديسيون اكستريم، ساعات سخانه ساعات تستنى بور كابتوري لانستون بوندون دي زور، ساعات باش تنجم تعدى موتور باش انت تاخذ معناها الواحد عندك كيف طقس لازم يبدا ساعات باهي. كنت تحكي لنا شويه على الغرام هذا كل اسلام. ساعة مرحبا بكم ومرحبا مستمعي راديو ماد الكل. سبور ميكانيك في تونس مش لاقي حظه كما نعرفوا هندا، دونك ما عندناش دي فوتوغراف في تونس اللي سبيسياليزي في الفوتوغرافي دي سبور ميكانيك اي سورتو لي موتو. دونك انا حاولت توا في 3 سنين اللي فاتوا يعني بحكم يعني تجربتي مع تي ار سي مع الفيدراسيون انه نطور يعني مهاراتي مع لي فورماسيون اللي عملتهم، فلقيت انها بصراحه حصلت جربت حصلت ذقت حصلت سي سا ذقت حصلت قوه واحده اخرى برشا ادرينالين. يعني ناكد لك اللي راهو الفوتوغراف ممكن عنده ادرينالين اكثر من الموتارج اللي قاعد يسوق. يعني انك تشوفه جاي يجري وتحاول باش تصوره خاطر صعيبه مش سهله، يعني التكنيك نتاعها صعيبه على الاخر، وتخرج من بعد بتصور مزيانين اللي تفرح انت بهم وتفرح الموتارجيه او ميم طون تفرح العباد اللي باش تشوف تصاورك. خاطر في تونس نحبوا ولا نكرهوا يعني لي سبور ميكانيك ما همش قاعدين يلقاو في حظهم خاطر ما ثماش برشا كومونيكاسيون، والكومونيكاسيون باش تصير بالليماج يعني شغل يقعد خاطر اسلام. وي سي سا. ودونك بالنسبه للسناء يعني سبيسيالمون اللي خلانا نخدموا خدمه كبيره سناء اللي جاونا برشا فرانسيس. دونك الخدمه لينا احنا وقبلنا احنا لتونس، يعني تصاور اللي صورناهم السنة راهو خدموا خدمه كبيره، مشاو بالكدا في فرنسا يعني بارطاجاوهم الفرنسيس بارطاجاوهم لي ميديا فرنسيس الكل. هذا يعني شرف انا حاسب غير مش الاسلام حكي لي برك، هذا شرف لتونس الكل وشرف للانتشاوي وشرف للتوانسه الكل. لا انا ما نكذبش عليك سي فري ساهمت au niveau de l'assistance médiatiquement كيف وكل شيء، لكن انت تصاور هذاك كيما قلت لك انا شنو يتخلد. وانا جي فيو دو تري تري بيل فوتو et tu as capté des instants qui ne sont pas faciles à capter خاطر زاد فما اون فيتيس qui rentre en ligne de compte. كيفاش تنجم تخطف ساعات موتارجي فيك السكوند اس في الوقت هذاك في الدشون معناها سو سون دي تكنيك اسكو تعلمتهم مسلام اسكو بالتجربه كيفاش هذا كل؟ هو نجم نقول لك توك بحكم يعني هي تجربه هي اللي تعلم، هذا صحيح انت تعرف مي زاد لي فورماسيون اللي عملتهم عاونوني برشا معهم هما، يعني الكونتاكت مع المترجيه التوانسه المعروفين والمترجيه فهمتني الفرنسيس خلاني نتعلم واحده مع الماتريالز اللي يعاونوا برشا. يعني باش توصل يعني تكبتي موتور يجري في يعمل في 200 كيلومتر سي با فاسيل، مي بالوقت وبالسياسه تنجم تعمل لي تكنيك نتاعك باش تعرف كيفاش تاخوه تطلع الفيتاس دوبيراسيون تاعك. فثم تكنيك معينه والحق نتاع ربي اللي يعاون هو راهو مش انا ولا شمسنا في تونس مزيانه برشا وضونا في تونس حلوه برشا. يعني توا بار اكزومبل سنة جاو معنا يعني 4 فوتوغراف فرانسيس ما قالوا لي راهم خدمنا في العالم الكل دار موتوتورين العالم الكل ما شافوش يعني شمس كيما هكايا لا لومينوزيتي صحيت الضوء. احنا اللي فوتوغراف نقولوا الضوء ضونا في تونس مزيان برشا ونظيف دونك دو فاسون اللي ما عندكش تلق. وكل بلاصه نتنقلوا لها من الولايات اللي مشينا لها من الكل يلقاو تانت واحد اخرى ويلقاو شارم واحد اخر. دونك ما بالعكس شيخه على الاخر الخدمه هذيا سورتو يعني سورتو كي تبدا نخدم مع هندوده هكايا ونشوف الضحكه المزيانه نتاعها هكايا بصراحه يعني مش خاطر انت قدامي نحكي معاك انت يعني المترجيه الكل يحبوك
ويعني انت فوزيتي فيختي للتوانسه الكل، ونحس المورال نتاع السبورتيف الكل يتهز راك يشوفوك هكا. سيرتو انا كي نمشي ليفينمون ما نلقاكش فيه باش نصورك ماذا بيا نروح. عايشك ميرسي بوكو سليمان على خاطر جو سان كو جو سوي انفيستي دون ميسيون فيو كو سافي لونتون كو جو سوي في سبور ميكانيك. بديت بالموتورات كيما تعرف قبل ما نمشي للسيارات وعاودت رجعت للموتورات معناها باقي قعدت اونتر لي دو عطيني موجوده في السبور ميكانيك. انا بور موا يفالي رومونتي لو مورال اوسي دو نو موتار. مشاو معنا كوميم 10 توانسه اي سيتي تري امبورطون. فما شكون طاح، فما شكون يبدا يغزل على 3 دقائق بيناليتي. معناها تحس اللي فما كومبيتيسيون، تحس اللي ساعات المورال طايح. دونك انا فيو كو جي تي بيلوت، جي تي كوبيلوت، جي في لاسيستونس، جي في لورغانيزاسيون، معناها جو سوي باسي بار تو سا اي دونك نحس روحي قريبه ليهم الكل اي سي تري امبورطون. وقريبه لك انت وعملت لي برشا تصاور حلوين اللي انا طايره في السماء حطيتهم داير على فيسبوك وجاو elles ont eu beaucoup de succès. قلت لهم كي تشوفوا هاكا تصويره فيها كش لي غميت كلي موستاش هذوك معرفوها راهم تاع اسلام حكي لي خاطر هذاك سي سون بوانسون. معناها كي تلقاو تصويره فيها لي موستاش نتاع اسلام داير حتى السياره نتاعو تحوست كي تلقاو شليغم نتاع باش عرفوها نتاع اسلام. ان توكا يعطيك الصحه اسلام. كيك شوز اجوتي ابار سا معناها باش تقعد تواكب باقي في لي سبور ميكانيك جيسبر؟ وي ان شاء الله باش نكملوا في يعني في السبور ميكانيك. ابار سبور ميكانيك يعني احنا اللي نحبوا نخدموه نحبوا نعملوا حاجه ارتستيك مزيانه. يعني ما نحبوش نخدموا سبور ميكانيك باش نوريو جوست يعني موتور وكا ولا ميكانيك وكا. نحبوا نوريو الارتستيك، نحبوا نوريو زين تونس، نحبوا نوريو الميكانيك في تونس وتونس اش عندها واش نجم توري. دونك هو الميساج يعني كيف برشا يعني بليزيور فوتوغراف صحابي اللي قاعدين يخدموا في نفس الخدمه. عندنا ميساج تويك، عندنا هاشتاج قاعدين نخدموا عليه نجم نقولوه اللي هو هاشتاج يس ايت از تونيزيا. اش معناتها؟ يعني تصورنا قاعدين نخدموا فيهم تويك قاعدين نبارطاجيو فيهم في العالم الكل ونحطوا في الهاشتاج هذا اللي هو هاشتاج يس ايت از تونيزيا باش العالم الكل يشوف اللي عندنا برشا حاجات مزيانه في تونس. عندنا دي فوتوغراف باهيين في تونس نجم نوصلوا تصويره باهيه لتونس وباش نوصلوا زاد تونس راه ماهيش ارهاب، تونس ماهيش داعش، تونس ماهيش ما نعرفش انا الرجعيه اللي قاعد فهمتني تحكي علينا لبرا. تونس احسن من هكا برشا. ولا بروف انت معايا توا 5 ايام شفت الفرنسيس كيفاش شيخين يعني فرحانين بالكدا ويحبوا يرجعوا العام الجاي باش يجريوا ويحبوا يرجعوا زاد باش يتفرهدوا ويشيخوا معنا مع عائلتهم وبعد ذاك بيان سور. اكزاكتومون. مرحبا بكم ان توكا ونعاود دونك الهاشتاج يس ات از تونيزيا. دونك هذايا سو سون لي فوتو كو فو بوفي فوار اي كو فو بوفي بارتاجي ان ماس باش تعاودوا تنشطوا السياحه نتاعكم، تنشطوا بلادكم على خاطر بلادنا مزيانه برشا. وانا كل ما نهبط للجنوب نبدا فرحانه برشا، نعاود نحس كلي فما نكهه اخرى في الجنوب للي ما يعرفوش واللي يمشيوا لتركيا وفرنسا قول لهم اعرف بلادك قبل ما تاخذ الطياره وتمشي بلاد اخرى. ميرسي بوكو اسلام. يعيشك انت يعيشك وميرسي لراديو ماد اللي ديما تواكب بصراحه يعني تواكب في الاحداث الكل. انا بصراحه ما ثماش ايفينمون خدمته سواء يعني سبورتيف ولا كولتوريل ولا حتى سياسي نلقى خويا راديو ماد حاضر. بحضورك انت الغالي، بحضور فهمتي المراسلين نتاعكم الكل، تبارك الله عليكم وان شاء الله من حسن اللي يحصل. عايشك ميرسي بوكو اسلام. ميرسي يعيشك. كما سمعتوا كان دي ميساج بوزيتيف من عند الناس الكل، المنظمين، لي سبونسور، لاسيستانس، لي فوتوغراف. فرانشمون سي ان بور بونور. تو باش نتعداو لاخر انترفيو نتاعنا اللي هو سي طاهر يعقوبي لو جيرون دو لا سوسيتي شفاء كي نوز اكومباني توت او لون دو سو رالي باش يحكي لنا على المداخله سور لو بلان سانتي اي سور لو بلان اورجونس. طاهر يعقوبي يعني وكيل شركة شفاء للإسعاف. ديجا أني على كونتوتور باش نعمل التغطية الطبية لكامل مراحل الرالي. عملت ديجا التغطية الطبية وشفناكم تبارك الله لي زومبولونس باقي متواجدين. كان تحكي لنا جوستومون نعرفوا اللي كي دي سبور ميكانيك باقي فما مشاكل وفما دي اكسيدون فما دي شوت وكل شيء. التغطية الطبية كيفاش كانت في الموتوتور سيريز هذا الكل سي طاهر؟ والله هو بالنسبه للي شيت اللي وقعوا على كامل مراحل السباق والرالي موتوتور تونيزيا سيري، هو ثم مجموعه من الاطباء، ثم 5 المغطين الرالي، وهم جديرين معناتها باش يحكوا لك على الحالات. ما اللي نقوله لك هو وقعوا لنا 5 حالات 5 شوت والحمد لله فيهم 2 دي سويس وفيهم
ثلاثة من جنسية فرنسية، وعندنا موتار تونسي اللي هو الأسعد العوري، والحمد لله لاباس استحفظوا به في المستشفى لمدة 24 ساعة المراقبة الطبية، وتوا حاليا على الطريق معناتها داخل لتونس وإن شاء الله لاباس، مع عدد كسور في يديه ولاباس، ما هيش حاجة كبيرة برشا بالنسبة للموتار. معناها لي شوت جوستومون سي تو فو كونفيرمي اللي ما فما حتى حالة خطيرة ولا حتى مشكلة كبيرة، سو سون جوست دي شوت نورمال avec aucun incident sur le physique de la personne qui a eu justement des chutes c'est normal. احنا ماناش نلعبوا في الشطرنج ونفي له موتو. وبالنسبه للموتر والدراج نقولوا عنده فراكتير في يديه ولا بونيه، بالنسبه لي هو سي نورمال. اللي نحب نهني بيه ونقوله لك ومن مصدر موثوق معناتها، لاني شفتهم الحالات هذوما الكل طبعا بمشاركه الاطباء اللي موجودين في الرالي، اللي الخمسه حالات ثم زوز سويسريين وواحد فرنساوي غادروا البارح مدينه تطاوين في اتجاه تونس مع شركه التامين نتاعهم اللي تابعتهم، وثم دو موتار ان فرنسي ان سويس اليوم حاليا متواجدين معنا. وبالنسبه للمطار التونسي اللي هو الاسعد العوري، ديجا مشكوره الجامعه زاده عاونتنا وتكفلت بكامل المصاريف وحتى مصاريف النقل نتاعو، وهو حاليا توا ما بين يدينا مينا بطاقم طبي كامل ومتجه نحو معناتها مروح للعاصمه ومع زوجته بمرافقه زوجته لاباس، الحالات الكل لاباس. انت اضافه على انك معناها عندك شركه الشفاء دونك اللي هي بالتغطيه الطبيه، وزيت لو بريزيدون دو تي ار سي اللي هو المنظم الرسمي للموتو تور سيريز. كان تحكي لنا شويه على تي ار سي وعلى ليزاكتيفيتي نتاع تي ار سي. هو اخت كانني تحب نحكي لك بصفتي رئيس النادي التونسي للرياضات الميكانيكيه اللي هو تي ار سي، سانسيرمون شكر كبير وشكر كبير برشا اللي هما اللي كونوا على موتو تور كله، الطاقم والستاف تكنيك كله توانسه، معناتها المراقبين بالسباقات على الطريق، لي كوميسير، الطاقم الطبي، لاسيستونس ميكانيك، لاسيستونس تاع الموتورات، معناتها الكل طاقم تونسي، كله تونسي والحمد لله. بخلاف تي ار سي، حكينا شويه على تي ار سي سي طاهر. تي ار سي غني على التعريف، راه معروفين، لا احنا معروفين ديجا بالتظاهرات الكبرى على مستوى تونس، وهذا يشهدون به، وهذا ايش خلى موتو تور يمنحنا الثقه للمره الثالثه ولا الرابعه باش نكونوا احنا على مستوى التنظيم في تونس والحمد لله. طبعا هذا بمشاركه ما هيش بحكايه رئيس النادي، ما يمكن تعاطي المراقبين السباق كلهم ما نجمش ما نستحضرش اساميهم توا، اما طاقم متكامل بكله والحمد لله. صحة سي طاهر بارك الله فيك. ان توكا شفنا لي زامبولونس نتاعك بيان بريزونت، الطاقم نتاعك الكل كان موجود في السباق هذايا، الحمد لله تعدى كل شيء على احسن ما يرام، ما فماش حتى حادث معناها كي تي غراف ولا جو معناها نحب جو فو فريمون راسوري تو الموند، خاطر خرجوا في شويه وسائل الاعلام اللي فما دي اكسيدون غراف، لا فما دي شوت مي ريان دو غراف. دونك ميرسي بوكو بور فوت بريزونس سي طاهر. يعيشك. كان معنا دونك سي طاهر يعقوبي لو جيرون دو لا سوسيتي شفاء اللي كان واكب الرالي الكل وكان بريزون افيك لي زامبولانس لي موتو نتاعو كوندويت باغ دي سيكوريست، معناها كانوا فما دراجين موجودين يواكبوا في الرالي، معناها سيتي فريمون تري بيان اورغانيزي، تو سي بيان باسي. كما قلت بكري نتمنى الشفاء الاسعد اروى صديقنا الدراج اللي صار له حادث، لكن كل شيء معناها توا ان شاء الله لاباس، معناها غيان دو غراف كما قالوا برشا وسائل اعلام اخرين. نحب نقول جوستومون على وسائل الاعلام الاخرين سي دوماج ما كانوش برشا موجودين في الرالي هذايا. راديو مات كانت لونيك راديو تونيزيان موجوده على الرالي، وهذايا معناها لازم يتقال راديو مات توجور بريزونت partout et spécialement avec mon émission et avec ma présence donc sur dans les événements donc de sport mécanique. Donc voilà, c'était un peu le résumé du Moto Tour.
Moto Tour Series. Encore une fois, bravo à tous ceux qui ont contribué à la réussite de ce rallye. Qui m'a dit comme encore une fois, Tarek Azebou, qui est notre pilote tunisien, qui s'est distingué في الرالي هذايا. نحب نذكر اللي طارق عزيبو خلط في المرتبة الثالثة، مرتبة متقدمة برشا في رالي موتو تور سيريز، وإن شاء الله باش نلقاوه قريب justement sur une autre donc épreuve du 9 au 13 mai entre la Corse et le Mont Faron باش يشارك في donc une autre épreuve. C'est une épreuve française du Moto Tour série. Encore une fois, merci à tous ceux qui étaient présents, merci à tout le monde qui ont fait de ce rallye une réussite et qui ont fait briller les couleurs de la Tunisie. Et un grand bonjour, un grand salut à tous mes amis Motarjeya fi Tunis. Donc je citerai Haytham, Tarek, Mouaz, Mohamed, Ashraf, Lasad, أصدقائي الكل حتى اللي ما سميتهمش نقول لهم merci d'être là, merci de faire en sorte que le sport mécanique et surtout les motos soient toujours présents dans toutes ces manifestations. نشكر الناس الكل ونحب نقول نعتذر من صديقي حلمي ساسي اللي عملت له انترفيو هايل لكن الغالب تقص في المونتاج. دونك ان شاء الله تنعاودوا ناخذوا انترفيو اخر مع صديقنا الاعلامي والمتالق في TRC حلمي ساسي à qui j'envoie un grand salut. Merci à tous. Je vous souhaite donc une très bonne journée. ما تنساوش حزام الأمان، ما تنساوش باش تفقدوا la pression de vos pneus. Voilà, et puis c'était tout pour aujourd'hui. Donc je vous souhaite une très bonne journée. Je vous laisse avec un peu de musique en attendant les informations. C'était donc Hen Cheouch sur Mekamed. Mekamed, Shell V Power ou Shell Helix.